سورة المدثر سورة سورة المدثر بقى الله يراها وحي كم تهي سورة ده هم ككسو ديجي آية ده هيدنا وست وخمسون آية واللحي يكونتن آية ده waxa soo degay laba suuradood oo midna muzammil la yiraahdo midna mudaththir la yiraahdo midda oo muzammil la yiraahdo oo tan inagu soo socota ah waxay ahayd markii nabi ilaahi muhammad alayhi salaatu wasalaam wuxii ugu horeeyay uu ku soo degay isagoo godki qaaro sooc qaaro xira ku jira ee aad iyo aad u argagaxay ee malakul jibriil halka ugu yimi markii waxyigaas u dhamaaday iqra ee shanta aayadood ee ugu horeysa abu soo cararay oo gurigiisii buu yimi markaasuu yidhi dathiruuni dathiruuni iduuduuba iduuduuba wuxuu zamiluuni zamiluuni iduuduuba iduuduuba ayuu yidhi markaasaa laga daba yimidoo loo waxyooday yaa ayuhal muzammilu qum illayla ilaa qaliilan dabadeedna marka yaa ayuhal muzammilu soo degtay in yar baa waxyigii haddana kala go'ay maalin maalmaha ka mid a ayaa haddana nebigoo meel bannaana maraya ayaa malakul jibriil oo cirkiiyo dhulka dhexdooda kursi ku fadhiya oo lix boqol oo garablo suuraddii malagnimo ah ayaa samada uga dhawaaqay sidaa markuu u eegay ayuu cabsado uu soo cararay guriguu yimi markaasuu yidhi dathiruuni dathiruuni iddada iddada waxaa la yidhaha iqra bismi rabbika nebi buu ku noqday yacni yaa ayuha almudathiruna rasuul buu ku noqday oo markii iqra lagu aqriyey nebi buu ahaay oo dadka waxu sheeg lama odhan markii mudathir ay u soo degtayna rasuulnimaa loo raaciyey marka waxaa ilaahay ka warramaya sifadii rasuulka qaala allahu tabaaraka wa tacaala ilaahay wuxuu yidhi yaa ayuha almudathiru kaagan isdadayow kaagan isdadayow maraa lagu daday khadiija intuu la hadlay qum istaag fadhi kuuma yaaliyo hurdee فأنذر دتك أدك وربك ربك أنا فكبر وينه وربك ربك أنا فكبر وينه وثيابك درك أنا فطهر نظيفي أو دين إسلامك ودين النظافة ودين إيمانك قدرتين نظافة النظافة نصف من الإيمان nadaafadu qayb dhan bay ka tahay iimaanka iyo yaqiinta horena waxaa diintu inoo sheegtay diinta islaamku inay diin alcilmi tahay oo iqra baa la yidhi iyo qalamkii baa la sheegay mar labaadna nadaafadii baa la sheegay waa labada tiir ee ummadi ku taagan tahay caafimaadkeeda iyo ilbaxnimadeedu alcilmu wasixa sixaduna waxaa aasaas u ah nadaafada nadaafada ayaa aasaas u ah oo idinka arkay meelaha daacuunadu ka dhacaan iyo cudurrada aafooyinkii waa meelaha bilaa nadaafadda wa thiyaabaka dharkaagana fatahir bal diin islaamkiio eeg siday bini'aadmiga ugu tusaalaynayso dariiqyada horumarka warujisa wax alaaliya wixii liita oo idilna waxaanad geyin ee xumaan ah oo dhanna fahjur ka dheerow hadday xan tahay hadday been tahay hadday tuuganimo tahay hadday khayaamo tahay hadday sanam loo sujuudan tahay warrujsa wixii liita ee qudhanahoo dhanna fahjur ka fogow walaa tamnun weligaa ha abaal sheegan abaal ha samaynin tastakir adiga oo ku raba in wax ka badan lagu siiyo manni iyo gallad iyo deeq ha bixinin macnahaaguna uu yahay tastakiru abaal ka badan ha kuu soo noqdo ama waxaa la yidhi walaa tamnun sadaqo iyo deeq ha la bixin tastakiru oo ay kula badnaato mar walba waxaad bixisaa wax yar oo aan maqaamkii laguu rabay ahayn naftaada u sheeg haddii kale naftaada ismahadin doonto oo way kibraysaa laba macnaan kuu sheegay mar waxaa lagu yidhi war haddaad wax bixiso wixii aad bixisay ha kula yaraadeen wax weyn ha moodin marna waxaa la yidhi waxa bixinin adigoo raba wax ka badan in dadku ay kuu soo celiyaan ولربك ربك فاصبر دول قاد يالو درتي فإذا نقر مرك الله أفوفو في الناقور بونك إيا صورت مرك الله أفوفو فذلك كاسي يوم يومئذ مالنتا يوم عسير ومال كديد بدن على الكافرين قالدنا غير يسير وامدان أسهلنين ومالن أن كفضدين قالد أكتوض علوس مؤمنين تنوى أسهلن تبع الله فهمي ذرني إسكا يده aniga iyo rabbi haddaan ahay waman khalaqtu waxiidan axad kan kelidii uurka hooyadii ku uumay
ووليد بن مغيرة نكي لأوران شري الدين إسلام كآد وقسو هرچيستي أيو إلهي أقودين إيا ذرني إسوكا يدى نبي محمد وآنقا إيو ومن خلقت وحيدا مد أن كل ذي أورك هو يدي كأبوري وجعلت آنسيي له إساقا مالا حوله ممدودا واسعا وبنينا أبضنا آنسيي شهودا قوبشوغا يالا تبنويل أو دقال إيا نبضي علادي صفر إيو نقادي من نبا أن كم مقنان شريب ودليبا الليلة صدح باكا إسلامي أولا أحاق عن محاك خالد بن الوليد هشام بن الوليد وليد بن الوليد صدح دا سات تبنكي كإسلامي با الليلة وبنينا شهودا نمن ويل الله أو قوبشوغا يالنا وانسيي ومهدت وان أد وان أقوغلي له إساق التمهيدا قوغليد وأدوية دي وحان أغرد قيبا وحو قود كيدا دول مرأي وانو سخيري ثم الدبادينا إساقو انتا صوردان هايستا يطمع وحو حدانا دمع سيهاي أنا زيدا إن أن انتا أغا كوريا كلا يوفلنن إنه إساقو كان وحو أهادي لآياتنا آيات كيغا عنيدا متكم مدى حديقا سأرهقه وحان كسن دولين دونا وحان كقسب دونا سعودا إنو بور نار تكو تالا أوفانتو سعود كوافانا شدا نار بور نار تكو تالا أوفانان دونا أون كقهرين ولبا إنه إساقو فكرا وفكري وقدرا مركاسو قرشيي فقتلا هلا نعلادو إيه كيف قدرا سيديبو وحقيمي إنتو فكري ما حيتاهي مركا معنى هيدو دين إسلامك أيال ويديي نكن وليد بن مغيرة الله إله هذا أو مالين مالمها كمدعة أيو وليد بن مغيرة لعنة الله عليه وحو صومر النبي الله محمد عليه الصلاة والسلام أو صلاة كنية مركز القرآن كي أو أقرية ييبو آدي آدي آد أبو خشوعي قورتاسو إساغو خشوع سنبو أيمي قبيل كيسي بني مخزوم مركز وحو كويل والله إنك محمد الله إله هذا ما أنت وحو أقتون لقندونا شأن جيسونا شأن علسبو لقندونا أرن كيسو أرن سكيا إنك معهن ويسكجت جي ريق بني مخزوم وقبيل كيسي أيا آد يا آد أنت ويا بين بيد الله إله إنك ما أنت عدو محمد راعه إن أنا عدك هرينين ولا وده مرقودي قالدي أبا جهل أو أدير ويا هي أيا أيمي ربني مخصوم او تشرب كيسيه او يابان markaas uu yiri maxaa idin ku dhacay wuxuu ku yiraahdeen odaygii adeerka ahaa maxamed buu raacay saba wuu yani uu leexday markaas uu yiri anaa idin kaga filana faraha ka qaada uu u tagay adeerkii buu u tagay waliid markaas uu dhabanada qabsaday abaa jahal uu iska yaabiyo murugooday wiiro adeer maanta maxaa ka ama kaagiyo la yaaban tahay markaas uu maxaan la yaabi waayay adeer reebani maqsuum oo dhanba maanta kugu soo maqan oo waxay yiraahdeen aynu odayga u qaadaano oo odaygu inuu maxamed iyo saxaabadiisa daba lufluufahan badooda ayuu doonayaa ninka aynu baahi tirno oo hadda waxaa lagu maqayay in geel lagu soo ururiyo adigoo maanta quraash ninkii ugu hanti badnaaya ayaa waxaad isgayaysiisay in lagu qaadaamo adeerkayna waa tahay sumcadda aan sumcad xumada ka weynay aad maxaan kula soo hayn lahayd maxay tahay markaas uu yiri tabalak war miyaad xoolahan haysto arag waxaan maal haysto miyaad ka war haynin su'aalsha aan ku weydiiyey muhammad ma isaga maalin kaliya ba dhargay isaga saxaabadiisa maxaan daba luflufaa markaas hadaba kaale qancin qowmkaaga way ururinayaan xoolihii markaasay u tagu yiri inooge way u tageen markaasuu su'aalo weydiiyey markaasuu wariyaynaan ninka ugu xunti badan inaan ahay soo ma ogidin ninka ugu maal badan inaan ahay soo ma ogidin ha su'aalaha ay weydiiyey iga jawaaba waayeena weydii waana oday deel laga haybaysta buu aha tasamuna anna muhammadan majnun ma wahad mo wahad leedihiin oo imika igu qancinaysaan maxamed uu waalan yahay fa hal ra'aytumuhu yakhnaq isagoo meelaha dhacdhacaya ma ku aragteen ninka waal wan u gabi dhacay qalu allahumma la ma yaba yiraahdeen هذا وقال سيدا وقال مرخاتك عيان تزعمون أنه كاهن ما وحادوا في ليسان إنه فللوا يهي فاليا فهل رأيتم تهكهن قط وليقي إساقوا فالينا مياكو أركتين مركاسير مايا مركاسير موحا في ليسان إنه شاعر يهي ميا أركتين وليقي إساقوا شعرترين مركاسير مايا فهل زعمتم أنه كاذب
ما هو حاول في لسان إنه محمد بين عليه فهل جربتم عليه كذبا أبدا أبد كيمياء سقوا بين شيء يكون جربتين قالوا اللهم لا ما يبي لحظين فقالت قريش للوليد أدباء الباب والبنا قصة واحدة وضيوه هذا أنا محمد أنا دنك لهين هذا بقى ذوق معناه يبي لحظين واحد محمد الدنيا ده وكوها يستو إعداد كي أردن وكوكا حيستي هذا شرح هذا قضية يجيها والشيء قوي مركزه ويدمانه حلك إسارتين ها هو في سيد واحد فكرة يسكت يقول ده بنا ذوق قبضة مركزه كل بدن عود دقائق مركزه هو شيء سو أوروري مركزه هذا أنا سنك أي أفكي أنت بلولية أو سيد واحد محان كده هذا مع حكمة سو أوروري يا يسكت ده مركزه حكمة دي سيد واحد كل سو أورورتي سيد أتن أو وحيري وأتن إلهي كعنانا نيوه وحيري سبحانه وتعالى مركز إلهي وحيري كلا إنه كان لآياتنا عنيدا آيات هيجا ميد كدجا أدق بوها سأرهقه وحن كدر قندونا سعودا بور لفنتون نار تكتال إنه إسقى أبو الوليده فكر وفكر وقدر مركز سيدي نوح قيمين أيا إسكدجا فقتل الله نعلا ذوئه وهلا نعلا ذوئه كيف قدر سيدو وحقيم يواسده ثم قتل إسلام مركا أنا أنكو علي هلا نعلا ذوئه كيف قدر سيدو وحقيم يبأنا ثم نظر سيدي نوح فيرين أي ميلفك أيو إسكدجا ثم عبس مركزه إندها إسكو قب قبتي وبصر مركزه وتشجو دن هذانا إسكو قبتي عبس كوا حوي يلا بدأ إنه دحض هذا مركي لا إسكو أوروري هرقة أي عبس الله يرى بصر أنا وحوي مركي سين تاعي ومركي وتشجو أوردن لا إسكو وذا كأنه مع إلكا يدمنها يدلكا ثم دبدينا أدبر مركزه سيتشستي واستكبر مركزو إسكبريو إسقاط قاضي فقال كل كاسو يري وبورتي فولتي إربط درشاء فيرسو فقال مركزو يري إنك إنتا سو هولا مري إن هذا ما هذا شيئا محمد وطا ما أهان إلا أنك أهين سحر وسحر يؤثر لقر رادو بيو وسحر مركي بقفك سامين يبو يري إن هذا ما هذا شيئا محمد وطا ما أها إلا مويان قول البشر هذا البناء آدمي أوهيان ساسو مركا كوغو آميي مركا سا انتا عرورتي عدونتي لو ديبو لين الدريق والبا استاغو دادك حاجك يمانا وحاتي راهدان واسح الرول دادك الرادية مركا سو إلهي اوغو ديو يري سا اسليه وحان جلين دونا ساقرا نارتا ساقرا اللي راهدو اي اول الكبادن بان جلين دونا وما أدراك محاد كتاقانا ما ساقرو ساقر وحيتهاي لا تبقي مرة يبتو وحيتابتو ولا تذروا شينا مرد عفتو شيء يقاردو وصلتك بحسن يسامي جرتو ولا تذر بنا آدم قالوه كردو من كرانا مجرو لا تبقي مرد عفتو ولا تذروا مرد عفتو لو واحد وامد أولولين يسو قبيس للبشر هرق سرنا ويسوشا معنى كلا أفيرسو لو واحد ويبدام يسا ويموقن دونتا ملفق للبشر بنا آدم بمركة بنك جوغان شنب قول او سندود إن لو سعون كرابي كسو بدام دونتا أولو الكيديو أورد ديو قيق ديو محام كده هلا سهيدو مركة لو واحد لبا معنى كشاقي إن موقتنا الليلي إن سوشان الليلي لبا ده معنى بعربي ويكون نقن كرتا عليها نار تدوشي دوحا كشاقية 19 سقال يطبن ملق با كشاقية arintaas way saluugtay quraayshi markii la yiri naarta 19 malaa kaliya ka shaqeeya ayaa ninkii abaajahal wuxuu yiri warheede muhammad dagaal buu inagu la jira ciidanka inala dagaalamayna tirakoobkooda way noo sheegay wa siyaasad military ma aha 19 maxay inaga guri karaan 19 malaa maxay inaga guri karaan markaasuu isugu yeeray quraaysh oo dhan وحو يري ثقيلتكم أمكم ورهو يدين ها إذن كهوكتو إيه ما أنت محمد وحو يدين شاقي عيدن كأو كوغول أفتما يو محاان كويرا هذا أودا كردقان أيو ورمي يدنان إسكي عيلين كرينين سقال يطوانين طبان كي ويلبا دي مالاقون هاي سقو تقان طبان كي ويلبا مالاقون هاي سقو تقان أودا بدأدنا ملائب أنك أتكان إنا محمد إيو عيداً كيسبا وينو تشبين إنا دادنا نين كبير بضان أو كم إذا قريشتا أي أوحو يري ورمي يا قريشات أنيقا تضبية طبان إقو قيبية إذن كنا اللبادة كلاون إقا قفل لهذا مركا
تراكوب كي نارتا كشاقين يبا لعابي عيار نقضي ووحي لها تي ملايكتو بإني أود بشر كوكا للي هاي أون كان أن أركي نؤدن أرساق ده هل ملك با أقيبيا كان نذر دمانت ده هل ملك با مدحوينو أرهدوان ليرا ملك الموت وحا أون إلا قرآن شو إلا يمرودي إلا بن آدمي هل ملك با نفتا كأورش ملك الموت ليرا وح أود ده لقياس كرم أهان لكن يقو وحويان ده عين النظر كمي عين الإيمان كمي فيرنين أرنك لغا هاد ليرا عليها واحد دشيدا 19 سقال يتبا وما جعلنا أصحاب النار وما جعلنا ما نان كدغن أصحاب النار أي عدة أصحاب النار وما جعلنا كما نان دغن أصحاب النار أصحاب تكشغيسن نارتا إلا ملائكة ملائك ويان بشر هرت ما أهن هلكي كقلدنت أي بني آدم وخ كفهمي وين با جهلي بني آدم بي كسوريين وخا ميش أن كهدلينا ما ها بني آدم وهرت وا ملائك نارتا ملائك با كشغيسا وما جعلنا كما نودغين عدتهم ترضى ان دي شيغنا 19 كانا الا فتنه وحانو كو امتحانينا للذين كفروا قالد امتحان كن نكون دونتا وحا كلو نوجا جيدنا عدده يا ترضى ان دي سو شيغنا ليستيقنا انو يقين صدو الذين كو اوتو لسي الكتاب كو كتبته هره لسي دين اسلام كو انو حق يحي ان يقين صدان بان ربا سبب تورادي انجيل ترضى امك كتاب كينو شيغي با كو قران oo tawraadna waxay sheegtay naarta 19 malaa'ig inay ka shaqeeyaan injiilna waxay sheegtay 19 malaa'ig inay ka shaqeeyaan marka dadkii labada diimood ay hore haystay xaq raadinaya inay yaqiinsadaan diin islaamkan inuu xaq yahay baan uga jeeday wayasdad way u kor wayasdada uu kororsanaya alladina aamanu kuwa mu'miniintina waxay ku kororsanayaan tiradan iimaanan yaqiin baa uga sii kordhaysa sabab markay tawreedna yiraahdaan waa sax tiradani ree injiileedna yiraahdaan waa sax مؤمنين تي كتاب كان يستينا ويسي يقين سنة يندين تودو إنه سحتاي صدح جربا صدح وجبا مركا إلهي نوغت المامي هورتا قالوا ويكفت نوبي ساتيرادن كوي كتبتو هورستي حق الرادين إنه يقين بيكو غاريان مؤمن كي دين تري سير رمي سنانا مرخاتيق اللبدا دينوت فرين إيمان باوغ زيادة ولا يرتاب الذين أوتوا الكتاب ما بشكي دونو كوي كتبته هر لسيي اي والمؤمنون مؤمنين تنا ما شكي دونان شكيغا كبخيا وحان اوغ جيدايو كلا با الهيدي وليقول انو يراهدو الذين كوا في قلوبهم قلب مرض كوا قلب كبك منافقين تا اي والكافرون كافرين تبا اني كتيرابان او يراهدان ماذا اراد الله بهذا مثلا تنو كلام حاتو سالا كجيره ما منفعه اي كجيره markay kaarta dagaalta ay maciidan ba tiradeeda la sheega wa aqoon la'aan ba ugu wacan inay sida yiraahdaan ayaa ka dhacaysa ba ilaahay idi waxa tiradan loo sheegay wali yaqula inuu yiraahdo alladina fi qulubihim maradun kuwa qalbigoodu buko iyo wal kaafiruna labaduba inay yiraahdaan maada arada allah ilaahay muxuu uga golleeyahay bihaada masalan tantu sale ahan muxuu ilaahay uga jeeday macne ku jira كذلك صدا أدرك إنسان الله كلا صعمي أيا يضل الله إلهي هبابنا يا من يشاء نكو دون ويهدي من يشاء نكو دوننا وحنوننا يا وما يعلم جنود ربك عيدا كإلهي ما تركوا بكرو إلا هو إسق مويان عيد أقول له ما ترت عيدا كإلهي ترديس وما هو من أهان قرآن كني أما تردنا عن ذي شجنا إلا ذكرى وما هو ما أهان وما هي من أهان تردني إلا ذكرى إنه كوان توبان بالوجه للبشر بنا آدمي قو إنه كوان توبان أيوم با أرنك اللوغة جيدا كلا أرنك سيدي مودين معها والقمار الضيحان كردارتي والليل هبين كان كردارتي إذا أدبر مركو سيجيس تي واغو سودو يهي والصبح صبح يهير توابريبان كردارتي إذا أصفر مركو سوغدو تي إنها لإحدى الكبر إنها ما لنت آخر لإحدى الكبر بلا يوين كواوين أي كم تاي نذيرا وحي دقنين أتاي للبشري آدمهنا دقنين بي أتاي هدبا لمن شاء منكم روح كستو إذن كم دددو إيه ربا أن يتقدم إنو هرمر قارو أو حق كدير أو يتأخر أما إنو كتشوك سدو حمانتا ننكي ربا نذيرا للبشر وحي أتاي بشر كأي دقنين أتاي ولبددك بشر كوردن دقنين وما أهانه لمن روح بي الدقنين النقطي منكم إذنك كمدا أو أن يتقدم أراد دوني أن يتقدم إنه هرم روحق أو كل ريو
أو يتأخر أما إنه كجاب صدق حمانته نكي حمهنا كجاب سنة يا حقنا أدرينا يا أي دجنين النقطي كل نفس النف ولبما أنت آخرة بما كسبت وحي أي جيستيبي رهينة الله يسترهامت روح والأدم بابي دم بجيس بالله قبصن دونا عراد بالله سنة يا إلا أصحاب اليمين ضدك أصحاب اليمين ككتاب كمديك تلاقيه إيجا لحني بما يالله يسن مايو إيجو ويلبانو والسيدين دم بجودنا لسامح خير كودي بابتو وايد قاقين إيجا الله يسن مايو في جنات جنوين دحديد بي يتساءلون أيسك وريسن دونا عن المجرمين دم بقبيالك إلهي دم بجكجلي إيجا إيجا أيات تلفون ليسو حريرين دونا dadkii ehlo jannaha ahaa ee jannada galay iyo ehlo naarkii ayaa ilaahay su'aalo ka dhaxaysiin doona ma salakakum waxa su'aalaha bilaabaya kuwa ladan ee aan cadaabku ku furayn ayaa su'aasha bilaabaya wa ehlo jannaha ah kuwi naarta ku jiray ayay tasaaluna iswaydiinayaan oo waxay waydiinayaan su'aal ah ma salakakum maxaa idin geliyay fi saqara naartan ololka badan leh waa meel hooge maxaa ka doonteen قالوا حيراهدين هدان غروسناي لم نكن ما نان اهان جيرين ادونيدي من المصلين سبب ككواد النار تكو غلاي وا صلاه لان ولم نكن ما نو اهين نطعم المسكين مسكين باهنا وحما نان سين جيرين وكنا وحانو اهين نخوض كو اسك مقورتا هادلكي ما يعني مع الخائضين كو لقوي يا شيكد يا مالا يعني كشيكيون بان اكفدي جيري وان افك هوس عاد عيدين جيرو اسك دخغلي جيري وكنا وحانو اهين نخوض كو اسك مقورتا مع الخائضين كو مقورتا ايه ما حان كره هادلك ان فايده لهين كشيكيان اسك اكفدي جيري اون كميد اهين وكنا وحانو اهين نكذب كو بينيا بيوم الدين مالنت اخره حتى أتانا اليقين إلاه باشي نوتي ما دو أغيري فما تنفعهم ما أنفعي الدون تبا إلهي شفاعة الشافعين إنت إرقادة سمينة إرقادة ودو أنفعي ميسا كوان ملايكتو وي إرقين دون تا داد باچنة دا إلهي كو جينة يا إرقادة ودا كو غالة دا ميا شهددو وي إرقين إسا إرقادة سي إياغ أنفعي ميسا نبيالكو وي إرقين يا إرقادة سي كوان أنفعي عيد إرجيسو إرجدود وحطر الدون تكون مشرتو شفاعة ما أنفعيسو قال فما لهم محا كرد عي محا أسم نادي عن التذكرة ما أنت واند وحترتاي معرضين محاي ما أنت واند وقسي جيدان ما أنت لنولي هاي فما لهم محا أسم نادي كوا ما أنت نولي دنبقى كجرة وعن التذكرة وعد جنيا واند وحشاقة معرضين أي وقسي جيدسانيا كأنهم واحد مودام ميلها وعد قال لجوها يوم مركز سواء مران حمور دمير دبادات مستنفرة ضدي دمير دبادات ضدي أياد مودام مركز ميلها وعد قال لجوها يا أي سواء مران دمير دبادات كاسو فرت كبحصتي من قصورة جول لباحد كسور نحد عضي إني كبحصتين بعد مودام وعد قال صدي وقديدان بل إسكدايه iyagoon wacdiga xataa dhageysan yuriidu wuxuu rabaa kullu mriin mid kasto gaalada minhum iyaga kamida an yuuta in loo keeno suxufan munashara suxuf kala baxsan oo mid walibaaba wuxuu isu diyaarinayaa isu sharaxaya inuu nabi noqdo oo muxuu aniga si gaar ah ilaahay ugu la soo hadli waayo ku taamaya kala ha ka yaabin bal iska daaye la yaqafuna al-akhirah sidan umay kibreene aakhira aanay rumaysneen oo kama baqanayaan kala ha ka yaabin innahu quraanku tadhkiratun وأوانية وحشيك فمن شاء الروح يدونا ذكره ما أنت كان إسكي فرصة ده كفاية ديست هذا فرصة دي فرنتها يورنك الربو وعد جا كفاية ديست وما يذكرون من وان توبيان إلا أن يشاء الله إنه إلهي ما جمويان هو إلهي أهل التقوى أي أهل للتقوى وحو مديهي إلا قعب صدق وأهل المغفرة وأهل نوحو إلويهي المغفرة أهل للمغفرة وحو إهل ويهي إنو دم بدافو أيو إلهي إهل كيسيهي